ہالاں دلگوش کنیں۔ گوستگیں روچ ءَ منشیات ءِ گرودار کنوکیں ادارہ ءِ نیمگ ءَ یاسر بیبگر ءِ دزگیری ءُ لٹ ءُ کٹ کنگ ءِ ہلاف ءَ بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن پجار ءِ چیردستی ءَ روانکے کشگ بوتگ۔ روانک ءَ تربت یونیورسٹی ءُ ڈگری کالج ءِ نودربر ءُ بی ایس او پجار ءُ بی ایس او ءِ باسکاں بہر زرتگ ءُ اے ویل ایر جتگ۔ اے درگت ءَ بی ایس او پجار ءِ مرکزی وائس چیئرمین بوہیر صالح، بی ایس او تربت ءِ کارمستر کریم شمبیزئی، ظفر بلوچ ءُ یاسر بیبگر ءَ گشتانک داتگ ءُ گوشتگ کہ اے عمل سکیں ہرابیں عملے۔ مروچی یاسر بیبگر ءِ گوما اے عمل کنگ بوتگ، باندا دگہ نودربرے ءَ گوں کنگ بیت۔ ما ایشی ءَ ترندیں لبزاں گوں ایر جنیں۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔